سلام و درود به پایان با همه شما مخلصان عزیز. این برنامه در شبکه‌های اجتماعی است. من فردوس خورسندم. رفتیم. هرچند گپ را از خبر شوم آغاز نمیکنند، لیکن امروز من با چنین اطلاع آغاز میکنم چون برای آنهایی که خیلی زیاد از گوشمانک یا به اصطلاح ناوشنیک استفاده میبرند درس عبرت باشد. چمپیون اوید با بوکس در اوکراین امینه بولخ زیر چرخهای قطاره موند و این دنیا را پدرود گفت. امینه 18 سال داشت و سبب مرگش چگونه که گفتیم گوشمانک یا خود ناوشنیک بوده است. او از سبب خیلی بلند بودن صدای موسیقی در گوشمانک آواز قطاره را نفهمید و با قطاره برخورد که در نتیجه هلاک شد. این خبر شوم را سامانه رسمی فدراسیای بوکس اوکراین اطلاع داد. انا اکنون خلاصه برآورد که گوشمانک غیر از به سلامتی ضرر رسانیدن باز به چنین حالتها آوردن میرساند. خابی آلونسو سابق فوتبالباز منتخب اسپانیا و باشگاه ریال مادرید شاید روزهای نزدیک رهبری دسته باور میونخنی را به ذمه گیرد. چی طوره که مجله فرانس فوتبال خبر میدهد آلمانی ها نقشه دارند که تا انجام ماه نوامبر با مخلصان دسته اسم سرمربی نو را اعلان کنند. بغیر از خابی آلونسو اینچنین سرمربی دسته آیاکس اریک تنهاگ نیز مدعی اساسی برای بر شدن در این مقام ارزی هستی دارد. در عین حال خابی آلونسو سرمربی دسته جوانان ریال سوسیداد را بر عهده دارد. یادآور میشویم که خابی از سال 2014 تا سال 2017 شرف باشگاه باواریا را حمایت میکرد. دیروز خابی آلونسو در یک صحبت خاصه با روزنامه‌نگاران سری آن که سال 2014 برای چی به خلاصه آمد که از ریال به باواریا رود آشکار نمود. او گفت که من تنها به خاطر آن رفتم که خواستم سری کاری گواردیولا را بفهمم. او در این کار یک نوع شوق و رغبت طبیعی دارد و همچنین دارای استعداد بلند مربیگی. تا آخر موسم وقت خیلی زیاد است اما او تماما مانده‌شوی ندارد. از این خاطر من میخواستم با او کار کنم به خاطر یاد گرفتن کار مربیگی، گفته از خابی آلونسو. شما میدونید که چند وقت میشود خبرها دایر به همچون نامزد انتخاب شدن آلونسو در سمت سرمربیگی دسته باواریا خیلی زیاد نشر میشوند. از این خاطر این سخنها یک نوع خواهش کار کردن آلونسو را در باواریا آشکار کرد. سرمربی لیورپول یورگن کلوپ هنگام مصاحبه با خبرنگاران شوخی‌آمیز از ملاقات با سرمربی منچستر سیتی خوسپ گواردیولا فرار کرد. حادثه مذکور ضمن مجلس وسیع مربیان زبده فوتبالی اروپا در شهر نیون شویتزاریا اتفاق افتاد. آیا با پپ من صحبت داشتم؟ پپ خودش کی؟ ها پپ، او هم در ایتالیا است. البته ما با او صحبت داشتیم. دائما با گواردیولا صحبت میکنم. پپ گواردیولا میگوید، گفت کلوب با خبرنگاران و زود از نزد آنها دور شد. Pep. Not Pepe, Pepe. It's Pepe in Italy. No, it's Pep. Yeah, of course we spoke. Why shouldn't we speak? We speak constantly. And? Pep Guardiola is coming. یک رسام سنگالی رسمی فوتبالباز به همتای منتخب سنگال و دسته لیورپول سادیو مانه را کشید که همه را به در منتخب برزیلیا بازی میکردیم شاید تا امروز 5 مرتبه چمپیون جهان میشدیم. این رو ما از یوراسپورت گرفتیم و آنها نیز در تکیه بر رسانه‌های اطلاعاتی ورزشی اروپایی این مواد را نشر کردند. دانیلو در صحبت آخرینش با روزنامه‌نگاران در مورد همدسته‌اش کریستیانو رونالدو حرف زده است. او گفته است که ما همدسته نبودیم وقتی که او از ریال رفت و من بعد چند باز با او در یوونتوس همدسته شدم. غیر از آن که او فوتبالباز بزرگ است همچنین با بعضی چیزهای دیگر
низ хеле аҳамияти ҷиддӣ медиҳад. Ин аст ки ӯ дар ҳама ҷабҳаҳои зиндагӣ муваффақ аст. ӯ боре ба ман гуфта буд ки агар мо якҷо дар мунтахаби Бразилия бозӣ мекардем, то ҳол 5 маротиба чемпиони ҷаҳон мешудем, гуфтааст Данило. оё ба фикри шумо Роналду рост мегӯяд? ахиран Роналду дар мавриди ивазшавиаш ҳарф зад. агар бовар кунед ҳамин Роналду худаш қоил намешуд, ин рӯзноманигорон миёни ӯ Маурисио Сарри ҷанги сеюми ҷаҳон ташкил мекарданд. Роналду ҳамашро гуфт. ӯ гуфтааст ки 3 ҳафтаи охир ман он қадар ба бозӣ тайёр набудам. ҳама медонад ки вақте ки маро иваз мекунанд, ин чиз ба ман писанд нест. дар амалкарди ман ягон чизи бад набуд. ман кӯшиш кардам ки ҳатто дар ҳолати лат доштанам ба Ювентус кӯмак расонам, аммо шумо худ дидед ки ман худро хуб эҳсос накардам. аз ин рӯ Сарри хулосаи дуруст баровард дар мавриди ман, гуфтааст Криштиану Роналду. сомонаи расмии телевизиони варзиш ин субҳ барои хонандагонаш хабари аҷиберо дар такя ба расонаҳои иттилоотии аврупоӣ нашр кард ки муҳтавои хабар чунин буд. дар Италия сармураббии бошгоҳи наврасони Инвикта Сауро пас аз пирӯзии ҳангуф бо ҳисоби 27-0 ба дастаи Марина Калчо аз мақомаш барканор карданд. президенти бошгоҳи Инвикта Сауро Пауло Брогелли гуфтааст ки воқеан мо дар ҳайрат мондем ва изҳори таассуф мекунем аз ин гуна натиҷаи бозӣ. ин ҳама рӯҳияи эҳтирому арзишҳои футболи ҷавононро поймол мекунад. рақибро бояд эҳтиром кард. имрӯз бошад ин тавр нашуд. ман сидқан аз дастаи Марина Калчо узр мепурсам ва эълон мекунам ки шӯрои директорон якдилона тасмим гирифт сармураббӣ Риччиниро ба истеъфо равон кунад. тасаввур мекунед ки сармураббиро барои чӣ аз кор ронданд? барои он ки шогирдош ба дарвозаи ҳариф 27 голи беҷавоб заданд. усмон Тошевро танқид накунед ки шогирдош аз дастаи Мянма шикаст хӯрданд. ӯ мардак аз даст додани вазифааш метарсад. вагарна бачаҳои мо низ 27 гол ба дарвозаи Мянма мезаданд. то дидори навбати хайр.